ساکوں آ کے رسول اللہ دا فرمان وی سݨیندن، رب دا قرآن وی سݨیندن۔ سبحان اللہ۔ انہاں صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین دی زندگی دا مطالعہ کرو سڄݨو، کہ جنہاں نے پندھ کیتن، جنہاں نے سفر کیتے، جنہاں گرمی نہیں ݙٹھی، سردی نہیں ݙٹھی، جنہاں موسمی صورتحال دا تغیر اور تبدل نہیں ݙٹھا، صرف رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شریعت نوں سکھݨ دی خاطر ایݙے سفر کیتن دور دراز دے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سݨ کے ول اپݨے واپسی غریب خانے تے تشریف گھن آون۔ اساں تساں اڄ دین واسطے کیا کیتے؟ دین کتنا سکھے؟ کہ نہیں غور و فکر کیتے اساں یار؟ اساں قرآن نوں، شریعت مصطفیٰ دے پیغام نوں، میرے بھائیو، فقط قرآن نوں تاں اسی رسمی ہک سمجھ گھدے۔ قل خوانیاں تے ابا چلیا ڳئے، ݙاݙا چلیا ڳئے، ݙاݙی چلی ڳئی، سݙو فلاݨے قاری صاحب نوں، او آ کے ملک شروع کریسی، او آخری رکوع پڑھسی، اے تقریر کریسی، اے اسٹیج سیکرٹری ہوسی۔ میرے بھائیو، اچھی ڳالھ ہے، لیکن سمجھو تاں سہی، قرآن آیا کیوں ہا؟ نوجوان بھائیو، سݨو رب دا قرآن، سݨو رسول اللہ دا فرمان، سݨو۔ اچھی دکان پاتی وے، نویں دکان پاتی سے، افتتاح واسطے قاری صاحب the time گھن گھدے سے، ختم پڑھیج ڳئے، لیکن مقصد اے نہ ہا نا، مقصد اے ہا کہ دنیاوی معاملات ہوون، تعلقات ہوون، گرمی ہووے، سردی ہووے، دن ہووے، بھاویں رات ہووے، حضرت انسان ہووے، شریعت مصطفیٰ دا دامن اس دے ہتھ دے۔ سبحان اللہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، من تعلم القرآن وعلمه وأخذ بما فيه كان له شفيعا ودليلا إلى الجنة۔ فرمایا، لوگو، تہاݙے وچوں چنڳا اوہ ہے، بندہ ہی سوہݨا اوہ ہے جیڑھا قرآن سکھے، قرآن سکھاوے، ول اس دے اندر جو کجھ شرعی احکام ہن، جو حلال کوں حلال سمجھس، حرام کوں حرام سمجھس، جائز کوں جائز سمجھسی، ناجائز کوں ناجائز سمجھسی۔ فرمایا، كان له شفيعا ودليلا إلى الجنة۔ بروز محشر اس واسطے قرآن جنت دی طرف دلالت بھی کریسی، قرآن اس دی شفاعت بھی کریسی۔ سبحان اللہ، ماشاء اللہ۔ بھائیو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے غلامو، حضور دا پیارا صحابی ہے حضرت سیدنا قبیصہ بن مخارق، آقا کائنات صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر حاضر تھئے۔ آ کے عرض کریندے، سوہݨا، میں تہاݙی بارگاہ دے اندر حاضر تھیاں۔ سرکار صلی اللہ علیہ وسلم نے پچھیا، يا قبيصة ما جاءك؟ اے قبیصہ، کیویں اڄ ساݙی بارگاہ دے اندر حاضر تھئے؟ آ کے عرض کریندے، سوہݨا، عمر بہت لمبی ہو چکی ہے۔ سوہݨا، میں تہاݙے کنے حاضر تھیاں، دین سکھݨ واسطے آیاں، نماز سکھݨ واسطے آیاں، شرعی احکام سکھݨ واسطے آیاں، جیڑھا علم میکوں دنیا دے اُتے بھی فائدہ ݙیوے، آخرت دے اندر بھی فائدہ ݙیوے۔ میرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے غلامو، آمنہ دے لال نے ارشاد فرمایا، آقا کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، فرمایا، قبیصہ، تینوں مبارک ہووے، ما مررت بحجر ولا شجر ولا مطر إلا استغفرك۔ فرمایا، توں گھروں ٹرے، کوئی گھروں ٹرݨ توں اتلے تک، میری بارگاہ تک آوݨ تک کوئی پتھر ایہو جیہا کائنی جیڑھا تیری بخشش دی دعا نہ پیا منگدا ہووے، کوئی زمین دا ذرہ ایہو جیہا کائنی جیڑھا تیری بخشش دی دعا نہ پیا منگدا ہووے، کوئی درخت دا پتڑا ایہو جیہا کائنی جیڑھا تیری بخشش دی دعا نہ پیا منگدا ہووے۔ لوگو، نبی دا پیارا صحابی ہووے، سفر کرے، مصطفیٰ دی بارگاہ وچ آوے۔ فرمایا، اللہ رب العالمین نے عمر نہیں ݙٹھی، صحت نہیں ݙٹھی۔ سوہݨے اے نہیں فرمایا، بزرگ ہو ڳئے، ہݨ دین سکھدے، حافظہ کمزور ہو ڳئے، ہݨ دین سکھدے۔ نہیں، نہیں۔ آمنہ دے لال نے ارشاد فرمایا، فرمایا، قبیصہ، دین سکھݨ واسطے ساݙی بارگاہ دے اندر حاضر تھئیں، زمین دے ذرات وی بخشش دی دعا پئے منگدے ہن، درخت وی بخشش دی دعا پئے منگدے ہن، سارا کجھ تیرے واسطے بخشش دی دعا۔ سبحان اللہ، ماشاء اللہ، سبحان اللہ۔ میرے بھائیو، اس وجہ توں اڄ شعور اور آگاہی دی طرف آؤ، اڄ قرآن نوں سکھو۔ اڄ تاں سوشل میڈیا دا دور ہے، وضو دا طریقہ، غسل دا طریقہ، نماز جنازے ساکوں نہیں آندے، جنازے دے مسائل ساکوں نہیں آندے۔ اڄ کل تاں عجیب روش ہو چکی ہے، ککڑ حرام حلال دا مسئلہ ہووے نا، اے آہدن اوتلے تک اساں شریعت مصطفیٰ توں بغیر نہیں ٹردے۔ میاں، کہیں تکڑے عالم the number ملا، اوندے کنے پچھ۔ ایویں نا جو تکڑی ڳاں پئی ڈھاندی ہووے، آہدن میں ساری عمر عالمیں نال گزاری ہے، میکوں ایویں سمجھی کھڑیں توں۔ میں ڳالھ ٻہوں وݙی کر کے تہاکوں سمجھ نہیں آئی۔ ککڑ حلال حرام دے مسئلے دے اُتے اساں علماء نال رجوع کرینے، یعنی چھوٹیاں چھوٹیاں ڳالھیں دے اُتے۔ اصل اس ٹائم شریعت مصطفیٰ نوں سمجھو کہ جس ٹائم پتہ لڳے کہ حاجی صاحب دے اُتے امتحان آ پہنچے ہن، ہک پاسے رشتہ داری ہن تے ݙوجھے پاسے شریعت مصطفیٰ ہے۔ اس وجہ توں اڄ موقع ہے، اڄ صحت ہے، اڄ وقت ہے، اڄ اللہ رب العالمین نے ٹائم بھی عطا فرمایا، اڄ عہدہ بھی عطا فرمایا، اڄ کرسی بھی عطا فرمائی ہے۔ سارا کجھ شریعت مصطفیٰ دے نفاذ دی خاطر قربان کر، شریعت مصطفیٰ دا غلام بݨ ونڄ، اللہ رب العالمین دنیا تے بھی عزت عطا کر ݙیسی، آخرت دے اندر بھی عزت عطا۔ سبحان اللہ۔ یاد رکھو کہ میں اپݨے بھائی جان دی موجودگی دے اندر جملہ عرض کرݨا چاہنا۔ جیڑھے اڄ وی پریشان ہن، عزتاں کائنی، جیڑھے اڄ وی پریشان ہن، کوئی قلبی سکون کونی، تسکین قلب کونی۔ کوٹھیاں تاں بہت بݨیاں پڑیاں میرے بھائیو، سکون جو کائنی۔ پیسے نال جناب جیباں بھریاں ودیاں، سکون کائنی۔ ہک اندر دا جیڑھا سکون ہوندا نا، جیکوں اندر دا سکون آہدن، او کائنی۔ اڄ وی قرآن کریم دی تلاوت شروع کر ݙیو، اللہ رب العالمین سکون عطا فرما ݙے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ اڄ وی اولاد نافرمان ہے، ٻہوں پڑھائے سے، ٻہوں پڑھائے سے۔ میں پتہ نہیں، فرمیندن بزرگ، فرمیندن اپݨی اولاد واسطے کیا کجھ کیتا، کیا کجھ کیتا۔ تساں اولاد واسطے ٻہوں کجھ کیتے، لیکن نہیں سکھیا تے اولاد نوں شریعت مصطفیٰ نہیں سکھائی۔ اولاد نوں نہیں پڑھایا تے رب دا قرآن نہیں پڑھایا۔ اولاد نوں نہیں پڑھائی تے رسول اللہ دی حدیث نہیں پڑھائی۔ اولاد نوں نہیں سمجھایا تے نماز دا طریقہ نہیں سمجھایا۔ اولاد تے نہیں سختی کیتی تاں ایں وجہ توں نہیں کیتی کہ اولاد بے نماز ہے۔ دنیا دے معاملات دے اندر بڑیاں سختیاں کرینے ہیں، بڑی جناب من سزاواں ݙینے ہیں۔ اگر عزت چاہندے ہو، اولاد نوں ایہو کجھ آکھو، میرا